پاڻي کوڙ تنهنجي لاء، تون امان جي دل ۾ نه ڪر. توبهه! شابس اٿم، شابس اٿو امان، توکي به شابس. هي مون کي پاڻي ڏنو اٿئي يا لوڻ ملائي ڏنو اٿئي؟ اهو ٻڌاء ته ڪيئن آئي هين؟ بسڙي مارل ڏنا ته سور اٿو. هي جيڪا ماڻهي آهي نه، چوان پئي پاڻي جو ڍڪ نه پيئانس، بس تنهنجي سر مون کي ماريو آهي، تنهنجي ڪري مون پاڻي پيتو آهي ۽ نه ته ان جي ڪري آئون ڍڪ به نه پيئان ها. ماسي، توهان ٻنهين ڀينرن جي پاڻ ۾ ڏاڍي دل آهي. هڪ ٻئي سان ملي ٺري پونديون آهيو، ائين نه؟ ۽ منهنجي دل ۾ تنهنجي ماء جي لاء خير هوندو آهي، خير. هي الائي ڇو مير رکيو وتي، سدائين ٿي مون تي سڙي. ها ها، مان ئي من جي ميري آهيان، تون منهنجي حق ۾ سڄو ڏينهن سيپارا پڙهندي آهين. بس مائي هاڻي الله الله ڪر، وڃ. امان، هاڻي کڻي تون بس ڪر، ماسي ڇو آئي آ، ان کان پڇ ته سهي. اي امان، انهي حاجلڙي جو دل هلڪو ئي ڪونه ٿيندو، جيستائين مون سان هي اٽڪي نه. مائي جو مٿو هلڪو ڪونه ٿيندو. پر امان مارل، ۽ تون ته سياڻي آهين نه، چوينس ملهار کي سمجهائي، نانگن سان وير نه وجهي ها. ماسي، ادا ملهار اسان جي ڳالهه مڃي ئي ڪونه ٿو. تون ماسڙ کي چئو ته هو ادا کي سمجهائي، هو ماسڙ جو چوڻ وٺندو آهي. ادي مرادان، ادا مٺل کي چئو ته ملهار کي سمجهائي ته سمجهي ويندو. باقي نورل ۽ مون گهڻيون مرليون وڄايون آهن.